الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا الله ۾ ڇا تنهنجي قدرت جا عجب عجيب نظارا الله ۾ ڇا تنهنجي قدرت جا عجب عجيب نظارا ڪٿي وڻ وڻ ڪار جا ڪٿي بر پٽ بر ڪک ڏٺا ڪارا ڪٿي نفرت جا نقصان ڏٺم ڪي محبت جا مارا. رب مڙني کي تنهنجا سهارا، تون قادر ڪل ڪائنات جو. جنهن جي حب حبيب سان، جنهن جي حب حبيب سان، تنهن جي دل ۾ درد نه مير. اڳجي ويندو عربيء ڪري، سو سڏبو ماڻهو شير. سراج رتبو تن جو سوا سير، جنهن لايو نينهن نبيء سان. قابل صد احترام، واجب الاحترام، منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم منجهان هڪڙي آيت سڳوري اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آ. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي ڏسل دڳ جي مٿان الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري اوهان دوستن جي تشريف آوري. دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. وري هڪ ڀيرو ٻيهر هن جامعه جي اندر دستار فضيلت جي موقعي تي حضرت مولانا سائين عبداللطيف لغاري صاحب جي دعوت تي محترم جناب ڀائو عبدالرزاق چاچڙ صاحب جي توسط سان الله تبارڪ و تعالي قرآن عظيم جي ديني علمي ڪچهري ۾ اچڻ جو رب ڪريم موقعو ۽ شرف نصيب فرمايو آ ۽ اسٽيج تي موجود استاد الحديث استاد العلماء مبلغ اسلام حضرت مولانا سائين شبير احمد چاچڙ صاحب دامت برڪاتهم العاليه الله تبارڪ و تعالي هن اداري جي سمورن استادن جي محنت کي رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. سڀ کان پهريان انهن طالبن کي مبارڪباد ٿا پيش ڪريون جن پنهنجي سينن جي اندر قرآن ۽ حديث جي علم کي سمايو ۽ سانڍيو. شل الله تبارڪ و تعالي انهن جي محنت کي قبول فرمائي. رب سائين انهن نوجوانن کان قرآن جو ڪم وٺي. مان به چند گهڙين جي لاء اوهان دوستن جي خدمت جي اندر حاضر ٿيو آهيان. هي مهينو رجب المرجب جو آ ۽ معراج صرف قصو ۽ واقعو ناهي. ان مان عجيب سبق ملي پيو ۽ وڏا نقطا پيا نڪرن. سهڻي انداز ۾ مختصر ٽيم جي اندر اوهان جي آڏو معراج جي حوالي سان ٿوري گفتگو ٿيندي. هي رجب المرجب جو مهينو آ. هني مهيني جي اندر جناب رسول الله صلي الله عليه وسلم کي الله تبارڪ و تعالي معراج واري عظيم نعمت عطا فرمائي. تڏهن به رجب المرجب جو مهينو حيدر ڪرار شير خدا رضي الله تعالٰي عنه جي ولادت ٿي آ. تڏهن به مهينو رجب المرجب جو اسلام جي عظيم جرنيل حبيب جو معتبر صحابي جناب امير معاويه رضي الله تعالٰي عنه جي وفات ٿي آ. تڏهن به مهينو رجب المرجب جو. امام اعظم ابو حنيفه رحمه الله دنيا جي جهان مون برقعو مٽايو تڏهن به مهينو رجب المرجب جو ۽ جنهن سال الله تبارڪ و تعالي نبي عليه الصلوة والسلام کي معراج ڪرايو ۽ انهي سال کي سائين جن ڏکن وارو سال به سڏيو آ. علماء جا بيانات خطابات روز پروگرامن جي اندر جلسن جي اندر ٻڌو پيا. نبي سائين جو پيارو چاچو دنيا جي جهان مان وفات پاتي. انهي سال جي اندر اهو به سائين کي ڏک پهتو. نبي پاڪ جي گهر واري ڏکن جي ساٿياڻي حضرت اما خديجه دنيا جي جهان مان وفات پاتي. انهي سال جي اندر اهو به سائين کي ڏک پهتو ۽ طائف وارو واقعو پيش آيو. انهي سال جي اندر اهو به سائين کي ڏک پهتو ۽ علماء کان ٻڌندا آهيو ته معراج واري رات سائين جن اما ام هاني جي گهر هئا. اتي ٽي روايتون بيٺيون آهن. هڪڙي اها ته ان رات نبي عليه الصلوة والسلام ڪعبة الله ۾ آرامي ها. ٻي روايت اها آهي ته امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي گهر جي اندر آرامي ها. ٽين روايت آهي ته اما ام هاني جي گهر آرامي هيا. نبي سين هٿ کنيا. الله ڏکن مٿون ڏک، الله تون ناراض ته نه ٿي ويو آن، تڪليفن جا پهاڙ مان محمد مصطفيٰ جي مٿون ٽٽي پيا آهن. الله تبارڪ و تعاليٰ جناب جبريل کي فرمايو، وڃ منهنجي محبوب مصطفيٰ کي وٺي آ. پوء دنيا جو قانون آ، دستور آ، ڏينهن رات گڏ. گهمڻ ڦرڻ وارو ماڻهو جيڪڏهن ٻه ٽي ڏينهن نظر نه ايندو ته سچائي واري سنگت دوست پڇندا آهن، ابا منهنجو دوست نظر نه پيو اچي، پنج دوست گڏجي ايندا، ابا مسئلو ڇا آهي؟ سائين طبيعت ۾ مزو ناهي، سياڻن جي چوڻي آ ته جيء خوش ته جهان خوش، ابا نظر ئي نه پيو. ابا ڏکن مٿون ڏک تڪليف اچي وئي آ وڏي آزمائش ۾ پئجي ويو آن طبيعت ۾ مزو ناهي موڊ ٺيڪ ناهي پو ڪڏهن ڪڏهن سنگت ائين به چوندي آ ابا ڪنهن شهر جو چڪر هڻائي تنهنجي موڊ کي تبديل ڪيون سائين جن جي مٿون ڏکن مٿون ڏک الله پاڪ فرمائي جبريل جي منهنجا الله وڃ منهنجي محبوب کي وٺي آ جنت جو سير ڪرائي پنهنجو ديدار ڪرائي مان پنهنجي محبوب جا ڏکڙا ته لاهيان. بلند آواز سان امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو وارو آيو. الله تبارڪ و تعالي فرمايو، جبريل! جي منهنجا الله! وڃ منهنجي محبوب کي وٺي آ، جي مان منڍ ۾ عرض ڪيو آ، الله اڪبر ڪبيرا، معراج قصو ناهي، ڪهاڻي ناهي، وڏا نقطا ان مون نڪرندا پيا آهن، نظر ته ڪجان، الله پاڪ فرمايو، جبريل! جي منهنجا الله! وڃ منهنجي محبوب کي وٺي آ، الله منهنجي آواز ۾ پاور آ، آواز ۾ طاقت آ، آواز ۾ دٻدٻو آ، الله وڃڻ جي ڪهڙي ضرورت آ، سڏو ڪري مان محمد کي گهرايان، الله ان آواز جي طاقت جي ذريعي مان قوم ثمود جا تختا اونڌا ڪري ڇڏيا، ان آواز جي ذريعي قوم عاد جي مان تباهي ڪئي، الله منهنجي آواز ۾ پاور آ، آواز ۾ طاقت آ، سڏو ڪري محمد کي گهرايان، الله پاڪ فرمائي جبريل جي منهنجا الله سڏ ڪرڻو ناهي محمد جي سلامي ڀرڻي آ. بلند آواز سان. سڏ ڪرڻو ناهي حبيب جي سلامي ڀرڻي آ. الله وڃڻ جو ڪهڙو طريقو بنايا نظر ته ڪجان هن قرآن جي اندر ٻن سفرن جو ذڪر آ هن قرآن جي اندر ٻن راتن جو ذڪر آ. هن قرآن جي اندر ٻن باتن جو ذڪر آ، هڪڙو معراج وارو سفر آ، ٻيو هجرت وارو سفر آ. معراج وارو ساٿي ڪير آ؟ جناب جبريل آ. هجرت وارو ساٿي ڪير آ؟ جناب صديق اڪبر آ. پر. مان تفصيل ۾ ڪو نه ويندو. جناب جبريل ايندو پيو آ. الله وڃڻ جو ڪهڙو طريقو اپنايان؟ الله پاڪ فرمائي جبريل سفر به انوکو آ ته وڃڻ جو انداز به ڪو نئون اپناء. جناب جبريل شبد کي چيري ڪري دلبر نبي امام الانبياء منهنجي حبيب ڏي آيو، او منهنجا الله تون جو مصطفيٰ ته آرامي آ، تنهنجي نبي کي ڪيئن جڳايان؟ الله جا سڏا ڪيا جا حبيب جي جسم عطر کي وٺي ڪري نظر ته گيا، الله تنهنجي محبوب کي جاڳايا. اوهان علماء کان واقعو ٻڌندا آهيو پر مان پيار ۾ ائين چوندو آهيان، محبت ۾ چوندو آهيان ڄڻ الله تبارڪ و تعاليٰ فرمائي جبريل جي منهنجا الله چپ ڏنا ٿمائي نور جا چم قدم حضور جا. بلند آواز سان ڏاڍيان تي سبحان الله الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي جناب جبريل کي اصلي شڪل ۾ مان محمد مصطفيٰ ٻه مرتبا ڏٺو. علماء کان واقعو ٻڌندا آهيو الله تبارڪ و تعاليٰ جناب جبريل کي 600 نورانيت وارا پر عطا فرمايا آهن ۽ ائين به ايندو آهي. الله پاڪ فرمايو جبريل پنهنجو نورانيت وارو مٿيون پر حبيب جي امام الانبياء جي پيرن مبارڪن جي پرن تي لڳائي. امام الانبياء اٿي پوندا نظر ٿڪ جا اتان حبيب جي امت کي نقطو ملي ويو. ڪهڙو نقطو ملي ويو؟ الله اڪبر ڪبيرا. جيڪڏهن ٻچو آ ابي کي اٿائيندو پيو آ، نياڻي آ اما کي اٿائيندي پئي آ، شاگرد آ استاد کي جاڳائيندو پيو آ، مريد آ مرشد کي اٿائيندو پيو آ، ته اٿائڻ وارو طريقو اهو آ، اٿائڻ وارو طريقو ته سنا سنا پرن واري پاسي ڏانهن محتاج ڏن درن کي ۽ اسان ٻهراڙي ۾ ڏٺو اٿو نه ٻاهر ليلم the اٿ ڪنا سج ڪاٿي پهتو آ، آهي ڪي ناهي؟ ابا مٿون جو وٺي جو رلي کي ڏيون لمو سٽ ڏيون ته حالي ته اٿڻ وارو پريشان ٿي ويندو ها نه؟ اتان اٿائڻ جو طريقو مليو، اهو اسلامي طريقو آ. پاڪ نبي امام الانبياء منهنجو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سجاڳ ٿيا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، 70,000 ملائڪ اڳيون بيٺا آهن، 70,000 ملائڪن جو ٽولو پيو آ، 70,000 سڄي پاسي ڏانهن، 70,000 کٻي پاسي ڏانهن، استقباليه ٽيم الله حبيب سان ملائڪن جي گڏي آ. پاڪ نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، زمزم جي کوهه تي مان محبوب کي آندو هيو، نظر ته گجا، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، زمزم جي کوهه تي آندو هيو، ملائڪ جنت مان هڪڙو ٿانء کڻي آيا، مان نبي پاڪ جي سيني مبارڪ کي ڪن مبارڪ تي چيريو ويو، چاڪ ڪيو ويو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، دل مبارڪ کي ڪڍي ڪري زمزم جي پاڻي سان ان ٿانء ۾ ڌوتو ويو. اتي به سوال پيدا ٿيندو پيو آهي، ان نظر ته گجا ڪنهن دور جي اندر وڏا اعتراض اٿيا ڪي سائين سينو چيرجي ويندو، دل نڪرندي، ماڻهو زنده ڪو نه رهندو، پر امام المفسرين امام المجاهدين علامه انور شاهه ڪشميري رحمة الله عليه لکيو آهي، نظر ته گجا جيسيتائين الله تبارڪ و تعالي سائنسي دنيا ۾ هڪ هڪ معجزو حبيب جو سچو ثابت نه ٿيندو ته قيامت قائم نه ٿيندي. وڏا اعتراض ٿيا، چي ابا دل نڪرندي، سينو چيربو ته ماڻهو ڪونه بچندو ۽ هاڻي توهان کي اهڙا به مريض مليا هوندا، چي ابا منهنجي اپريشن ٿئي پئي پر ڪجهه سڌري هئي ڏسان پيو. اهڙا مليا هوندا توهان کي. ها ابا. ۽ اهو معجزو اڄ چو دنيا حبيب جو مڃيندي پئي آ. چئو نه سبحان الله. هاڻي ٻيو به نقطو نڪرندو پيو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، دل مبارڪ کي ڪڍي ڪري انوارات ڀريا ويا، نور سان ڀري وئي. هاڻي سوال پيدا ٿيندو پيو آ، الله اڪبر ڪبيرا، ڪهڙا انوارات ڀريا ويا، مقصد ڪهڙو آ، ڇا جي ڪري؟ اگر تون پاڪستان مان حج عمري تي ويندو آ، نظر ته گجا هڪڙي انجيڪشن لڳندي آ، ڇا جي ڪري؟ چي پاڪستان جي آب و هوا پنهنجي آ، سعودي عرب جي آب و هوا پنهنجي آ، متان تنهنجي طبيعت خراب ٿي پوي، عبادت ۾ ڪمي اچي وڃي، صحت وارو ڪارڊ تيار ٿيندو، انجيڪشن لڳائي ويندي، نظر ته گڏيا، الله پاڪ کي ڄاڻ آ، پتو آ، خبر آ، امام الانبياء زمين جو رهاڪو آ، هتون جو ماحول پنهنجو آ، الله تبارڪ و تعاليٰ امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي قلب اطهر جي اندر اهي انوار. بارات ڀريا جيڪي برداشت وارا ها. بلند آواز سان ۽ ان منزل تي سائين کي گهرائڻ واري ذات ڪنهن جي آ با؟ پاڻ جو سٺي شيء ڏسندا آهيون ته ڇا چوندا آهيون؟ سبحان الله چوندا آهيون نه؟ امام الانبياء به سير تي تياري ڪئي ته رب به منڊ ۾ سبحان جا جملا فرمايا. بلند آواز سان توهان به چئو سبحان الله. نظر ٿڪجا ڇا جي ڪري رب کي پتو آ خبر آ متان اعتراض ڪن ان منزل تي محمد مصطفيٰ ڪيئن پهتو آ الله اڪبر ڪبيرا ان جي ڪري الله تبارڪ و تعالي پهريان پهريان پنهنجي طاقت جو ذڪر فرمايو جي اعتراض وارا مطالعو ڪن ته اعتراض ختم ٿي وڃي کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم سبحان الذي اسرا بعبده ليلا. ها سائين سبحان جا جملا آيا نه. نبي سائين معراج ڪيو آ ٽيم رات جو آ هجرت ڪئي آ ٽيم رات جو آ معراج ڪيو آ ٽيم رات جو آ هجرت ڪئي آ ٽيم رات جو آ قرآن جو نزول ٿيو آ ٽيم رات جو آ مولا اشرف علي ٿانوي رحمت الله عليه کي چوڻ واري چيو سائين جيڪڏهن الله تبارڪ و تعالي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ڏينهن جو معراج ڪرائي آ اعتراض ئي ختم ٿي وڃن ها. حضرت گجا ٿانوي رحمة الله عليه فرمايو، جيڪڏهن الله تبارڪ و تعالي ڏينهن جو سائين کي معراج ڪرائي ها، رب طاقت وارو آ، پر رات ۾ هڪڙي حڪمت آ، سا حڪمت ڪهڙي آ؟ الله تبارڪ و تعالي اسان جي سائين کي رات جو معراج ڪرائي رب اهو ظاهر ڪيو آ ته صديق ڪهڙو آ ته زنديق ڪهڙو آ. بلند آواز سان. ۽ نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، جڏهن مان محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم براق تي ويهڻ وارو هان يا ويٺا آهيون، سڄڻ فرمايو ۽ عجيب روايت آ، نبي پاڪ فرمايو ته سواري اتان ڇو ته جنّت جي سواري آ، مٿي اڏڻ جي تياري ڪئي، ڪئين؟ براق، ته اتي سڄڻ فرمائن ٿا ته مٽي اها زمين ان براق جي سنبن ۾ چنبڙي پئي. الله جيڪڏهن دلبر نبي امام الانبياء هتئون جيڪڏهن سفر تي مٿي اڏرندا ته مون کان اعزاز کسجي ويندو. او منهنجا الله! امام الانبياء محمد مصطفيٰ ان سفر جي شروعات منهنجي مٿو ڪر تان ته منهنجي به عزت ۽ مرتبو شان وڌي وڃي. الله اڪبر ڪبيرا امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن براق تي ويٺا آهن نظر ته ڪجا پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي براق جي اکين مان پاڻي وهي آيو جبريل چوندو پيو آ اڄ خوشي جو ڏهاڙو آ ڇا جي ڪري روندو پيو آ نظر ته ڪجا براق چوندو پيو آ سي خوشي جا ڳوڙها آهن چي ڪهڙي خوشي آ چي الله تبارڪ و تعالي هڪڙي ڏهاڙي جنت جي اندر اعلان فرمايو، زمانو ايندو، وقت ايندو، هڪن هڪ ڪنهن براق جي پٺي تي منهنجو محمد مصطفيٰ سواري ڪندو. حضرت گجا هر هڪ براق خوش ٿيندو پيو آهي، سائين حبيب کي کڻڻ وارو نمبر منهنجو ايندو، اهو اعزاز مون کي ملندو، سائين مان هر ٽيم روئندو ويٺو آهيان، او منهنجا الله، منهنجو وارو ايندو الائي نه، منهنجو نمبر ايندو الائي نه، الله تبارڪ و تعاليٰ اهو اعزاز مون کي عطا فرمايو. نظر ٿڪجا، جيڪو عاجزي ڪندو آ، رب ان جي عزت وڌائيندو آ. ابا جيڪو عاجزي ڪندو آ ته الله تبارڪ و تعاليٰ ان جي عزت اڃا. بھرحال مان ڪجهه ڳالهايان ها اسان جا مرشد اسان جا وڏڙا حضرت سائين ولي ابن ولي حضرت سائين عبدالقادر هاليجوي دامت برڪات بن عاليه سائين جن پهچي چڪا آهن سائين جن جي آڏو مان ڳالهايان مناسب ڪونهي بھرحال وري ٻئي ڪنهن موقعي تي انشاء الله تقرير ۽ وعظ ٿيندو. سائين جن جي اجازت سان ڪجهه ٽيم. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ. صلّي اللّٰه عليه وسلّم جو سفر هلندو پيو آ، مان تفصيل ۾ ڪو نه پيو وڃان، علماء کان واقعو ٻڌندا آهيو، سفر ڪندا ڪسالا ڪاٽيندا، امام الانبياء محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم اقصيٰ جي اندر آيا، الله اڪبر ڪبيرا، الله تبارڪ و تعاليٰ 1.25 لک نبي حبيب جي استقبال ۾ بيهايا. ۽ اتي اوهان ٻڌو هوندو ته ڪجهه چوندا آهن بابا امامت واري ٽيم تي. آدم نبي سوچيندو پيو آ ته امامت حق منهنجو آ، ابراهيم نبي سوچيندو پيو آ امامت حق منهنجو آ، مفتي تقي عثماني اصلاحي خطبه جي اندر عجيب جملا لکيا آهن، چي انهن بزرگن کي مان نصيحت ڪندو پيو آ، وصيت ڪندو پيو آ، اهي جملا نه چوندا ڪيو، ان ٽيم تي اهڙي ڪنهن به نبي سوچ نه سوچي، ڇا جي ڪري الله تبارڪ و تعالي ازل کان امامت حبيب جي پکي ۾ لکرائي ڇڏي آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ها ها مسلم شريف جي اندر اهي جملا ايندا آهن، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جڏهن مان محمد مصطفيٰ نبين کي ڏٺو، مان محبوب جي دل جي اندر خيال آيو، سمورا نبي موجود، هتي الله تبارڪ و تعالي جي حڪم سان ڪائي نه ڪائي نماز ٿيندي. علماء کان واقعو ٻڌندا آهيو، آذان ڏيڻ وارو ڪير؟ جناب جبريل آ. الله اڪبر ڪبيرا. جناب جبريل آذان ڪهڙي ڏني آ؟ اها اها آذان ڏني آ جيڪا اوهان ئي اسان مسجد ۾ ڏيندا آهيو، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله. نظر ٿڪ جا سمورا نبي موجود آهن، آذان ڏيڻ وارو ڪير؟ جناب جبريل. الله تبارڪ و تعالي پنهنجي نالي سان گڏ آذان جي اندر امام الانبياء کان سواء ڪنهن به نبي جو نالو گڏ آذان ۾ برداشت نه ڪيو. نظر ٿڪ جا جڏهن الله تبارڪ و تعالي آذان جي اندر پنهنجي نبي کان سواء ڪنهن جو نالو گڏ برداشت نه ڪيو آهي ته ڪنهن صحابي ڪنهن ولي جو نالو به آذان ۾ ڪٺو ڪرڻو ناهي. بهرحال الله اڪبر ڪبيرا، امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم امامت ڪرائي. نظر ٿڪ جا هڪڙا چوندا پيار بابا الحمد قرآن ناهي، هڪڙا چوندا پيار الحمد کان سوا نماز ڪونه ٿيندي، جيڪي چوندا پيار الحمد قرآن ناهي، مان انهن کي چوندو پيو آهيان جيڪو الحمد جو انڪاري آ ته قرآن جو انڪاري آ. الحمد به قرآن آ. هڪڙا چوندا ته بابا الحمد قرآن ناهي، هڪڙا چوندا امام امامت ٿو ڪرائي ته مقتدي به الحمد جي تلاوت ڪن، ان کان سوا نماز. الحمد به قرآن آ. پهرين پهرين سورت ڪهڙي نازل ٿي آ؟ سورة اقرا نازل ٿي آ. ٻئي نمبر تي مزمل جون پهريون آيتون، ٽئين نمبر تي سورة مدثر آ، چوٿين نمبر تي سورة القلم آ، پنجين نمبر تي الحمد آ. مان اوهان کان پڇندو پيو آهيان، الحمد معراج کان پهريان منهنجي حضور تي نازل ٿيو آ، امامت ڪرائڻ وارو ڪير؟ محمد مصطفيٰ. جڏهن الحمد ياد ئي اسان جي سائينء کي هو، پتو پيو ته امامت واري ٽيم تي امام الانبياء محمد مصطفيٰ صرف الحمد جي نماز ۾ تلاوت ڪئي آ، نبي پاڪ جي حديث بيٺي آ، حضور فرمايو ته امام جي تلاوت مقتدي جي تلاوت آ. بهرحال انهي اختلاف ۾ به ڪو نه پيا وڃون، امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم تنهنجي مقام تان مان قربان وڃان، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، سفر اڳتي هليو آ، علماء کان واقعو ٻڌندا آهيو، پهرين آسمان تي آيا، آدم نبي سان ملاقات، حڪمت ڪهڙي آ، الله پاڪ فرمائي منهنجا حبيب جي منهنجا الله، هي آدم نبي آ، هڙني جو ڏاڏو آ، نبين ۾ نمبر ته پهريون آ، پر پهرين آسمان تي ويهايو تمال، منهنجا حبيب تو محمد جي منزل اڃا اڳتي آ. ٻئي آسمان تي آيا، عيسيٰ نبي سان ملاقات، يحيٰ نبي سان ملاقات، حڪمت ڪهڙي آ؟ الله پاڪ فرمائي منهنجا حبيب جي منهنجا الله، هي مان رب ڪريم جو عيسيٰ نبي آ، توحيد جي ڪري، حق جي ڪري وڏا جتن ڪاڍي، وڏا ڪشالا ڪاڍي، وڏا مقابلا ۽ مناظرا ڪئي، حبيب وڏا حملا به منهنجي نبي جي مٿيون ٿيا، پر صبر جي دامن ورتئي، مان الله حفاظت فرمائي ٻئي آسمان تي عزت سان نوازيو اٿمانس، او منهنجا نبي جي. منهنجا الله، تنهنجي مٿو به حملا ٿيندا، تنهنجي مٿو به حملا ٿيندا، وڏا مقابلا ٿيندا، پر الله پاڪ فرمائي، حبيب، صبر جي دامن نه ڇڏجانء، مان الله تو حبيب جي عزت کي اڃا وڌائيندو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ٽئين آسمان تي آيل يوسف نبي سان ملاقات، حديث ۾ ايندو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، يوسف به چوٽيء جو سهڻو هو. مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه فرمايو، سائين فرمائيندا ها ته الله تبارڪ و تعالي سموري حسن جا پيمانا منهنجي حبيب تي لٽايا آهن. چئو نه سبحان الله. اما عائشه ٿي فرمائي، يوسف نبي به سهڻو هو، ان جي حسن تي مصر جون مايون قربان ٿيون، پر جنهن عائشه جو محبوب محمد ڏٺو نه، عرب جا مرد ڪونڌر حبيب تي ڪپجي پيا. بلند آواز سان. سوين سهڻا دنيا ۾ پر. چئو نه سبحان الله. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. ڀلي بجليون ڏين تجليون. اها جهلڪار ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. چئو نه سبحان الله. ۽ هن ئي مهيني جي اندر مولا علي شير خدا رضي الله تعالٰي عنه جي به ولادت ٿي آ. متان ڪو چوي اي علماء ديوبند وارا ذڪر علي نه ڪندا آهن. الله اڪبر ڪبيرا. مان ڪنهن جڳهه تي بيان ڪيو ڪي چوڻ واري پرچي لڳي جسي توهان علماء ديوبند وارا چوندا پيا آهو صحابه مان پهريون نمبر ابوبڪر جو آ، ٻيو نمبر عمر جو آ، ٽيون نمبر حضرت عثمان جو آ، چوٿون نمبر مولا علي جو آ، توهان ته نمبر کي هيٺ ڪري علي جي مقام کي گهٽايو آ، او سادا تڪڙ نه ڪجانء، چريو ته ناهي، سادو ته ناهي، ڪهڙي توکي چيو آ ته نمبر هيٺ ڪرڻ جي ڪري مقام گهٽجي ويندو آ، مان اوهان کان پڇندو پيو آ، نبين ۾ آخري نبي ڪهڙو آ؟ اسان جو سائين پڙ هرڻي کان شانو مٿي آ، اسان علي جا به نوڪر ۽ غلام. علي سائين جي ولادت ڪعبة الله ۾ ٿي آ، برحقار نظر ته ڪجان، جيڪڏهن ڪعبة الله ۾ ولادت جي ڪري شان مقام وڌندو آ ته الله تبارڪ و تعالي اسان جي سائين جي ولادت به ڪعبة الله ۾ ڪرائي آ. بهرحال حيدر ڪرار شير خدا رضي الله تعالي جي اما ٿي فرمائي، امڙ جو نالو به فاطمه، گهر واري جو نالو به فاطمه. ابا اڳي نالا نالن تي رکندا هاڻي نالن تي به جهيڙو اٿو. اي مان پنهنجي مائٽن ڏي ويس مدي جي سائيڊ اوري پاسي نه ويٺا هجون ماني کاڌي سي ته گهر ۾ ٿورو ڪروڌ ٿيو اور مان پڇا ڪئي چيسي ٻه ڪراڙي هن هن کي ڄائو آ پوٽو هن نالو رکيو آ هن جو پر ڪراڙن جو جهيڙو آ. سمجهو ٿا نه ها سائين ابا هو پنهنجي جو سڏبو هي پنهنجي جو پر ماين جي اسپيڊ ويتري وڌيڪ آ ني ابا پر هاڻي ايڏي ۾ ڪونه ٿا وڃون سائين جن ويٺا آهن هن معراج تي ڳالهايان جيڪي مان جملا ڳالهايا الله تبارڪ وتعالي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي وري به لک لک مبارڪون لک لک واڌايون استادن کي به انهن طالبن کي به جن کي الله تبارڪ وتعالي قرآن ۽ حديث واري نعمت نصيب فرمائي. اسان جا وڏا استاد محترم سائين محمد مراد رحمة الله عليه منزل وارا فرمائيندا ها، ويهين گريٽ جا آفيسر هڪڙي پاسي پر قرآن واري جي منزل مٿي آ. عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، صداقت، عدالت، سخاوت، شجاعت به قرآن ۾ آ. جيڪي مان جملا ڳالهايا رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. زندگي باقي، ملاقات باقي، وما علينا.